بسم اللہ، بہت شکریہ۔ اور ایک شعر ہے۔ اچھا، کسے ٹھڳ نااہل تے غافل نوں دے دل جیہا قیمتی زر ٻیٹھاں۔ واہ واہ، واہ واہ۔ جیندی سنگت تے ماݨ کریندا ہم، روندا اسے انسان دے گھر ٻیٹھاں۔ آہا۔ معافی ݙے چا ظالما، کے ونڄݨے۔ نیسوں کھولیا فجر توں شام ہو ڳئی، وت وت کھڑکیندا در ٻیٹھاں۔ معافی ݙے چا ظالما، کے ونڄݨے، میں جو کاوش غلطی کر ٻیٹھاں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ مہربانی۔ ہݨ فرمائشاں ہو ڳئیاں پوریاں، میں اپݨی حاضری نوں کلوز کرینا۔ ہک ٻچی 3 سال دی ایئرپورٹ تے روندی کھلوتی ہے۔ مسلسل 2، 2.5 گھنٹے بعد اتنی درد نال رنی ہے نا کہ میں اوندے بھرا کولوں پچھیا، اوندا نکا بھرا کھلوتا ہئی، اوندا وݙا بھرا۔ میں کہا، بھائی جان، اے جو کتنے ٹائم دی رووݨ لڳی ہے، تساں اینوں چپ کیوں نہیں کرا پئے سڳدے؟ توجہ کریسو، 3 سال دی ٻچی ہے۔ اس آکھیا، بھائی جی، تقریباً 6 مہینے ہو ڳئے ہن، ایندی والدہ نوں فوت ہویا، ایندی والدہ فوت ہوئی ہے۔ ہݨ ایندا والد ویندا پئے یورپ، تے ہݨ ابو نوں آہدی کھلوتی ہے، ابو توں نہ ونڄ، میں اکلی رہ ویساں۔ توجہ کریسو، ابو توں نہ ونڄ، میں اکلی رہ ویساں۔ میں اس ٻچی دی رووݨ دی شدت، اوندی تکلیف دی شدت بیان کر رہا کہ کتھے رات تاریک تے دیس بیگانے، مکھ موڑ کے ٹریا وینا ہے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کتھے رات تاریک تے دیس بیگانے، مکھ موڑ کے ٹریا وینا ہے۔ میرا سانگا نال جدائیاں دے پکا جوڑ کے ٹریا وینا ہے۔ واہ، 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 واہ۔ اور کچی ڈور ہئی کچیاں ساہواں دی، او وی تروڑ کے ٹریا وینا ہے۔ تیری آس ہئی کاوش دنیا تے، توں وی چھوڑ کے ٹریا وینا ہے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ تیری آس ہئی کاوش دنیا تے، توں وی چھوڑ کے ٹریا وینا ہے۔ تیرے شہر کو جاتے ہوئے رستوں سے کاوش۔ واہ، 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 واہ۔ تیرے شہر کو جاتے ہوئے رستوں سے کاوش، میں آج بھی گزرتا ہوں تو رو پڑتا ہوں۔ واہ جی واہ۔ لڳا ونڄ قاصد میرے یار نوں آکھیں، تیرا کاوش سخت بیمار ہے۔ اس فقط گزارا سسکیاں تے، ساہواں دی تنگ رفتار ہے۔ آکھیں سکدے ہوٹھ دی تسبیح تے، تیرا ذکر صنم ہر وار ہے۔ ایݙی اوکھی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار ہے۔ واہ، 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 واہ۔ اور میرے بھرا جناب احسان جانی صاحب، اچھا جی، بھائی ذیشان زرگر صاحب، اچھا میں سݨینا، بھائی ذیشان زرگر صاحب دا حکم آ ڳیا کہ تیرے پھٹݨ دا صدمہ کھا ڳیا ہے، رہندا ہجر اچ دل افسردہ ہے، اتوں ماس نروئے دا کی فائدہ جݙاں روح بے جان تے مردہ ہے۔ واہ واہ، واہ واہ۔ انجے انجے تکلیف ہے کاوش ودھدی، بت جیویں جیویں سوگ اچ کھردا ہے۔ حیران آں تیرے چھوڑݨ توں، کوئی انج وی چھوڑ کے ٹردا ہے۔ واہ واہ، کیا بات ہے جی۔ اور میرے بھرا جناب احسان جانی صاحب دی فرمائش ہے کہ ہک راہگیر کٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں۔ میری منزل وچ دریا حائل ہے، محدود میں پتناں تائیں آں۔ واہ واہ۔ تیرے واسطے اندر کدورت کوئی نہیں، ݙیندا رو کے روز دعائیاں۔ توں رتاں کاوش بدل ڳیا ہیں، میں رکھ آں اڄݨ اتھائیں آں۔ واہ واہ، واہ واہ۔ توں رتاں کاوش بدل ڳیا ہیں، میں رکھ آں اڄݨ اتھائیں آں۔ مٹھے آلیو، گھر بار لٹا کے ٻیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے۔ واہ واہ، واہ واہ۔ گھر بار لٹا کے ٻیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے۔ جیڑھا ملیا چور تے ٹھڳ ملیا، خود غرض جئے سنسار اتے۔ توجہ کریائے۔ بہرحال نچوڑ میں کڈھ چھوڑن، اڳاں کجھ نہیں لاݨا پیار اتے۔ بݨے اوکھ تے کاوش کنڈ کر لے، لکھ لعنت ایہو جئے یار اتے۔ واہ واہ، واہ واہ۔ بݨے اوکھ تے کاوش کنڈ کر لے، لکھ لعنت ایہو جئے یار اتے۔ اور تینوں دل جئی شاہی تے راج کرایا۔ ہاں۔ بھاویں جھڳیاں چ رہݨ دے لائق وی نہ ہیں، تیں نگ بے کار نوں ڳل پایا ہے، کسے ہار اچ ٹھاہݨ دے لائق وی نہ ہیں۔ ساݙا دل کاوش نادان جو ہے، نہیں تاں توں بندہ چاہݨ دے لائق وی نہ ہیں۔ او انجے سر دا تاج بݨائی رکھیا ہے، توں تاں جتیاں چ ٻہݨ دے لائق۔ دلا، پتہ نہیں مگر محلاں دے تیری بھڄ نس کدݨ کھلوسی۔ سکی سمݨ دی حسرت اکھیاں دی کداں پتہ نہیں پوری ہوسی۔ ہک ڳل میری کاوش یاد رکھیں، تیری ضد پچھتا کے روسی۔ وݙے لوکاں نال سلام دا چسکا تین ہک ݙینہہ مہانگا پوسی۔ ٹانگا تھل آسی، شغل توں رسیا اے جداں ہسڑیا بھل۔ واہ واہ۔